الصوف يا رسول الله؟ قال بكل شعرة من الصوف حسنة. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر لله الحمد. وقال عليه الصلاة والسلام: من وجد سعة لأن يضحي فلم يضحي فلا يحضر مصلانا. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر لله الحمد. وقال ابن عمر: الأضاحي يومان بعد يوم الأضحى. وعن علي مثله: أعوذ بالله من الشيطان الرجيم، لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم، كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر لله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر الله أكبر لله الحمد. والإكرام. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وادخلنا الجنة مع المتقين والأبرار يا عزيز يا غفار يا أرحم الراحمين। رب العالمين তোমার বিশাল আসমানের নিচে জমিনের উপরে আল্লাহ তাআলা নবের কেন্দ্রিতগা ময়দানে তোমার কুদরতি পায়ে সিজদা করার জন্য কতদিন থেকে তোমার বান্দারা বুকের মধ্যে বড় আশা নিয়ে অপেক্ষার প্রহর গুনতে গুনতে ঈদুল আজহার সময় কুরবানি করার সময় আল্লাহ আমরা হাতে পেয়েছি। আল্লাহ তোমার ঈদগাহে এসে তোমার কুদরতি পায়ে সিজদা করেছি, তোমার কালাম থেকে তেলাওয়াত করেছি, খুতবা পাঠ করেছি। ভালো আছো?